رسول اللہ صلی اللہ علیہ وسلم صحب و بیگاہ اے دعا لوٹتگاں سئے سئے رندا۔ اللہم عافنی فی بدنی، اے اللہ منا منی جسم توکا عافیت بدے، یعنی منی جسما ہر ضرر و نقصانا چیں ببچارین۔ اللہم عافنی فی سمعی، اے اللہ منا منی گوشانی توکا عافیت بدے، یعنی منی گوشاں ہر ضرر و نقصانا چیں ببچارین۔ اللہم عافنی فی بصری، اے اللہ منا منی چمانی توکا عافیت بدے، یعنی منی چماں ہر ضرر و نقصانا چیں ببچارین۔ لا الہ الا انت، نیستیں معبود بید کہ ترا۔ اللہم انی اعوذ بک من الکفر والفقر، اے اللہ من چہ تو پناہ لوٹاں چہ کفرا و چہ فقیر بیگا چیں۔ و اعوذ بک من عذاب القبر، و چہ تو پناہ لوٹاں عذاب قبرا۔ لا الہ الا انت، نیستیں معبود بید کہ ترا۔